گېرمانىيە تاشقى ئىشلار مىنىستىرى خىتاي تاشقى ئىشلار مىنىستىرى بىلەن كۆرۈشكەندە، خوڭكوڭ ۋە ئۇيغۇر مەسىلىسىنى ئوتتۇرىغا قويدى. گېرمانىيە تاشقى ئىشلار مىنىستىرى خېيكو مائاس 9-ئايدا ئۆتكۈزۈلمەكچى بولغان، ئەمما بىر يىل كېچىكتۈرۈلگەن خوڭكوڭ ئالاھىدە مەمۇرىي رايونىدىكى قانۇن كېڭىشى سايلىمىنى تېزدىن ئۆتكۈزۈشكە چاقىردى. مائاس بېرلىندا خىتاي دۆلەت كومىسسارى ۋە تاشقى ئىشلار مىنىستىرى ۋاڭ يى بىلەن كۆرۈشكەندىن كېيىن ئۆتكۈزۈلگەن بىرلەشمە ئاخبارات ئېلان قىلىش يىغىنىدا سۆز قىلدى. ئۇيغۇرلارنىڭ ۋەزىيىتىنىمۇ كۈن تەرتىپكە قويغانلىقىنى ئېيتقان مائاس، خىتاينىڭ بىرلەشكەن دۆلەتلەر تەشكىلاتىنىڭ مۇستەقىل تەكشۈرۈش ئۆمىكىنىڭ لاگېرلارغا كىرىشىگە يول قويۇشىنى ئۈمىد قىلىدىغانلىقىنى بىلدۈردى. مائاس كېلەر ھەپتە گېرمانىيە بىلەن خىتاي ئوتتۇرىسىدا ئۆتكۈزۈلىدىغان كىشىلىك ھوقۇق دىئالوگى يىغىنىدا ئۇيغۇر ۋەزىيىتىنىڭمۇ مۇزاكىرە قىلىنىدىغانلىقىنى بىلدۈردى. خىتاي تاشقى ئىشلار مىنىستىرى ۋاڭ يى خوڭكوڭ ۋە ئۇيغۇر ئاپتونوم رايونىدىكى مەسىلىلەرنىڭ خىتاينىڭ ئىچكى ئىشلىرى ئىكەنلىكىنى، چەت ئەللىكلەرنىڭ بۇنىڭغا ئارىلاشماسلىقى كېرەكلىكىنى ئېيتتى. يەنە بىر تەرەپتىن، تاشقى ئىشلار مىنىستىرلىقى ئالدىدا يىغىلغان ئۇيغۇر، تىبەت ۋە خوڭكوڭلۇقلار ۋاڭ يىغا قارشى نامايىش ئۆتكۈزدى. نامايىشچىلار شەرقىي تۈركىستان، خوڭكوڭ ۋە تىبەتتە يۈز بەرگەن ئىشلارغا دىققەت تارتىش ئۈچۈن ئۇيغۇرلارغا ئەركىنلىك، ئىرقىي قىرغىنچىلىق توختىتىلسۇن ۋە خوڭكوڭغا ئەركىنلىك دېگەن مەزمۇنلاردىكى شوئارلار يېزىلغان لوزۇنكىلاردىن كۆتۈرۈپ، گېرمانىيە ئەمەلدارلىرىدىن خىتاي بىلەن سۆھبەتلەشكەندە كىشىلىك ھوقۇقنى ئالدىنقى ئورۇنغا قويۇشىنى تەلەپ قىلدى. تۈركىيەدىن تاجىكىستان ئارقىلىق خىتايغا قايتۇرۇلغان زىننەتگۈلنىڭ سەئۇدى ئەرەبىستاندا ياشاۋاتقان ھەدىسى گۈلجەننەت سىڭلىسى زىننەتگۈلنىڭ تۈگەپ كەتكەنلىكى ۋە ئىككى بالىسىنىڭ ئانىسى قاراۋاتقانلىقى ھەققىدە ئىشارەتلىك بىر ئۇچۇر ئالغان. زىننەتگۈلنىڭ سەئۇدى ئەرەبىستاندا ياشاۋاتقان ھەدىسى ئۆتكەن ئاينىڭ بېشىدا مۇناسىۋەتلىك قاناللىرى ئارقىلىق سىڭلىسى زىننەتگۈلنىڭ تۈگەپ كەتكەنلىكى ۋە ئىككى بالىسىغا ئانىسىنىڭ ھەدىسى قاراۋاتقانلىقى ھەققىدە ئىشارەتلىك بىر ئۇچۇر ئالغان. يەنى ئۇچۇر يەتكۈزگۈچى ئۈندىداردا ئۇنىڭغا زىننەتگۈلنىڭ باراقلا يوقالغانلىقى ۋە ئىككى بالىسىنىڭ ئاپىسىغا قېلىپ قالغانلىقى بايان قىلىنغان. گۈلجەننەت باراقلا يوقالدى دېگەن بۇ سۆزنى يەتكۈزگۈچىنىڭ ئېچىنىشلىق كەيپىياتىغا قاراپ تۈگەپ كېتىش دەپ چۈشەنگەن. زىننەتگۈل تۇرسۇن ئۆتكەن يىلى تۈركىيەنىڭ ئىزمىر شەھىرىدە چەت ئەللىكلەرنى تۇتۇپ تۇرۇش مەركىزىدە بىر مەزگىل تۇتۇپ تۇرۇلغاندىن كېيىن، شۇ يىلى 6-ئايدا ئىككى بالىسى بىلەن بىرگە تاجىكىستان ئارقىلىق خىتايغا قايتۇرۇۋېتىلگەن. ئەركىن ئاسىيا رادىيوسى زىننەتگۈلنىڭ ھەدىسى تەمىنلىگەن يىپ ئۇچىغا ئاساسەن، ئەھۋال ئىگىلەش جەريانىدا زىننەتگۈلنىڭ ئاقىۋىتىنىڭ ئېنىق ئەمەسلىكىنى، ئۇنىڭ ئىككى بالىسىغا ئاپىسىنىڭ ئەمەس، بەلكى ئاپىسىنىڭ ھەدىسىنىڭ قاراۋاتقانلىقى ئېنىقلانغان. شۇنداقلا زىننەتگۈلنىڭ ئاپىسىمۇ ئۆتكەن يىلى 9-ئايدا تۇتۇپ كېتىلگەن. زىننەتگۈلنىڭ 3 يىلدىن بېرى تۇتۇپ تۇرۇلۇۋاتقان ئىنىسى كېسەللىك سەۋەبىدىن قويۇپ بېرىلگەن. بۇ ھەقتە بايانات ئېلان قىلغان شەرقىي تۈركىستان مەدەنىيەت ۋە ئۇچۇر مەركىزىنىڭ رەئىسى ئابدۇجېلىل قاراقاش ئەپەندى يەنە بىر بالىنىڭ يېتىم بولماسلىقىنى ئۈمىد قىلىدىغانلىقىنى ئېيتتى. ئۇ مۇنداق دېدى: خىتاينىڭ شەرقىي تۈركىستاندىكى قىرغىنچىلىقى داۋاملاشماقتا. ناھەق تۇتقۇن قىلىنغان ياشلار ئۆلتۈرۈلمەكتە. كىشىلىك ھوقۇق نەدە؟ تۈرك ۋە ئىسلام بىرلىكى نەدە؟ خىتاي زۇلۇمىنى ئالقىشلىغانلارنى تارىخ ئەسلا ئۇنتۇمايدۇ. ئىچكى موڭغۇلدا ئانا تىل مائارىپ سىياسىتىنىڭ ئۆزگەرتىلىشىگە قارشى نامايىش ئۆتكۈزۈلدى. موڭغۇلچە دەرسلىرىنىڭ سانىنىڭ ئازىيىشىغا قارشى ئىچكى موڭغۇل ئاپتونوم رايونىدا نامايىش ئۆتكۈزۈلدى. BBCنىڭ خەۋىرىگە قارىغاندا، رايوندىكى يېڭى ئوقۇش مەۋسۇمى باشلىنىشى بىلەن تەڭ، ئانا تىلدىكى مائارىپ سىياسىتىنىڭ ئۆزگىرىشىگە نارازىلىق بىلدۈرگەن بەزى ئائىلىلەر بالىلىرىنى مەكتەپكە ئەۋەتمىگەن. يېڭى تەدبىرلەرگە ئاساسەن، ئىچكى موڭغۇل رايونىدىكى سىياسەت، تارىخ ۋە تىل-ئەدەبىيات دەرسلىرى تەدرىجىي خىتاي تىلىدا ئۆتۈلىدىكەن. نۇرغۇن كىشىلەر يېڭى بەلگىلىمىلەرنى مەدەنىيەت كىملىكىگە قارىتىلغان تەھدىت دەپ قارىغان. ھەپتە ئاخىرىدا زور تۈركۈمدىكى ئوقۇغۇچىلار ۋە ئاتا-ئانىلار يىغىلىپ، بۇ يېڭى تەدبىرلەرگە قارشى نارازىلىق نامايىشى ئۆتكۈزدى. ھىندىستان ۋە خىتاي ئارمىيىسى ھىمالايا تېغىدىكى تالاش-تارتىشتىكى چېگرا رايونىدا يەنە بىر قېتىم تىركەشتى. ھىندىستان ئەمەلدارلىرىنىڭ رويتېرس ئاگېنتلىقىغا ئېيتىشىچە، سەيشەنبە كۈنى ھىندىستان ھىمالايا تېغىدىكى تۆت ئىستراتېگىيەلىك نۇقتىدا ھەربىي باتاليون ئورۇنلاشتۇرغان بولۇپ، بۇ خىتاينىڭ چېگرا قائىدىلىرىگە داۋاملىق خىلاپلىق قىلىشىنىڭ ئالدىنى ئېلىش ئۈچۈن ئىكەن. ھەر ئىككى دۆلەت يېقىنقى 2 ئاي ئىچىدە چېگرا رايونىدىكى ئەسكەر ۋە ھەربىي ئۈسكۈنىلەرنىڭ سانىنى داۋاملىق كۆپەيتتى. ھىندىستان دۆلەت مۇداپىئە مىنىستىرلىقى ھەپتە ئاخىرىدا ئېلان قىلغان باياناتىدا، خىتاي ئارمىيىسىنىڭ ھازىرقى ھالەتنى ئۆزگەرتىش ئۈچۈن ئىغۋاگەر ھەربىي ھەرىكەت قوللانغانلىقى ۋە بۇ مەسىلىنى ھەل قىلىش ئۈچۈن رايوندىكى ھەربىي ۋە دىپلوماتىك ئالاقىدە ھاسىل قىلىنغان ئورتاق تونۇشقا خىلاپلىق قىلغانلىقى بايان قىلىنغان. يادرو كېلىشىمىگە ئالاقىدار تەرەپلەر ئەنگلىيە، فرانسىيە، گېرمانىيە، رۇسىيە ۋە خىتاي يادرو كېلىشىمىدىن چېكىنىپ چىققان ئامېرىكىنىڭ بىرلەشكەن دۆلەتلەر تەشكىلاتىنىڭ تېھرانغا قاراتقان ئېمبارگو مېخانىزمىنى قايتىدىن ئەسلىگە كەلتۈرۈشىگە قوشۇلمايدىغانلىقىنى ئېيتتى. ئىراننىڭ يادرو پائالىيىتىنى نازارەت قىلىش ئۈچۈن قۇرۇلغان يادرو كېلىشىمى بىرلەشمە كومىتېتى ياۋروپا ئىتتىپاقى تاشقى ئىشلار باش كاتىپىنىڭ رىياسەتچىلىكىدە ئاۋسترىيەنىڭ ۋېنادا يىغىن چاقىردى. يادرو كېلىشىمىگە قاتناشقان ئىران، ئەنگلىيە، فرانسىيە، گېرمانىيە، رۇسىيە ۋە خىتايدىن كەلگەن مۇئاۋىن تاشقى ئىشلار مىنىستىرى قاتناشقان يىغىندىن كېيىن يازما بايانات ئېلان قىلدى. باياناتتا بارلىق قاتناشقۇچىلارنىڭ بىرلەشكەن دۆلەتلەر تەشكىلاتى بىخەتەرلىك كېڭىشىنىڭ 2231-نومۇرلۇق قارارىنى قوللاپ، يادرو كېلىشىمىنى قوغداشنىڭ ۋە ھەرقايسى تەرەپلەرنىڭ تولۇق يولغا قويۇشىنىڭ مۇھىملىقى تەكىتلەنگەنلىكى ئوتتۇرىغا قويۇلدى.